السلام علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ میں امید کردا ہاں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ اچھا جناب، الحمدللہ اڄ میرے چھوٹے بھائی محمد شاکر دا 5 کلاس the result ہا، اور اے خود ݙسیسن کہ انہیں کیا پوزیشن حاصل کیتی ہے۔ جی، میں پہلی پوزیشن تے آ ڳیا۔ پہلی پوزیشن؟ ماشاءاللہ، انہاں نے پہلی پوزیشن حاصل کیتی ہے اور اللہ پاک دا کرم ہے۔ ماشاءاللہ، پڑھائی دے وچ جوان قابل ہے، پہلی پوزیشن حاصل کیتی ہے سی۔ اور ایں خوشی دے وچ ساکوں کیا کھویندے پیو؟ بوتل۔ بوتل؟ جی۔ خالی بوتل نال کم نہ چلسی، ٻی کجھ ہے؟ جی، جیڑھی چیز آکھسو۔ جیڑھی شے آکھسوں؟ جی۔ اچھا، اچھا جناب، آہدے پن جیڑھی شے آکھسو، اساں تاں کھویسوں لازمی، کیونکہ خوشی دی ڳالھ ہے۔ اور اساں انہیں کنوں اڄ مٹھائی کھویسوں، کھویسوں سئیں۔ جی۔ اور حق تاں ساݙا بݨدے، کیونکہ اساں وݙے بھائی ہوں انہیں دے، تاں اڄ چلو اساں کھویسوں انہیں کوں ہیں خوشی دے وچ۔ آپ ہی کھویسوں تے انہیں کوں ہی کھویسوں، ٹھیک ہے؟ جی۔ تے اے تصویراں تساں ݙیہدے پئے سکرین دے اُتے، انعام حاصل کریندا پئے جوان، کیونکہ پہلی پوزیشن ہی حاصل کیتی ہے اور انہیں کوں ٹرافی وی ݙتی ہے نے تے انہیں کوں انعام وی ݙتے نے۔ اے سکرین دے اُتے تساں ݙیہدے پیو، شاید ہو سڳدے تساں جھوٹ سمجھو۔ کیا آکھو تساں؟ مٹھائی؟ جی ہاں۔ اے جناب، دکان تے پہنچ ڳیوں، اتھاں غیر موٹر سائیکل کوں لائٹاں لویندے پیوں۔ اے جناب فنکشن لائٹاں ہوندیاں نا، اے لویندے پیوں۔ اے کیا ݙیندے؟ ٹینکی دے تلے لڳدے۔ ٹینکی دے تلے لڳدے ہن۔ اے جناب ڈیزائن ہن جیڑھے ٹینکی دے تلے لڳݨ والے ہن۔ اور اے لمبی لائٹ ݙیہدے پیو جناب، اے چین کور تے لڳسے۔ اور اے جناب سٹیکر ہن نال، پچھوں لائٹ دے اُتے لاوݨ والے۔ پریشان نہ تھی، میں ول آوساں۔ واہ واہ۔ جناب، پینٹر کنے اساں پہنچ ڳیوں، اتھاں اساں موٹر سائیکل دی لائٹ تے ناں لکھویندے پیوں۔ تے اے ساݙا موٹر سائیکل کھڑے ݙیہدے پیو۔ تے اے ساݙے پینٹر صاحب کھڑے۔ کٹر چا ݙے، کٹر۔ اوکے، کرو۔ ݙیکھو ویور، کیسا لڳدا پئے؟ سلام یا حسین علیہ السلام۔ اے جناب، لائٹ تے ناں لکھوا کے ݙیسے، ہݨ اساں پلیٹ بݨویندے پیوں، جیڑھی اساں موٹر سائیکل دے پچھوں لیسوں۔ ݙیکھو ویور، کیویں لڳدا پئے؟ شاکر حسین احمد علی، کیا بات ہے، میرے کوں خوبصورت لڳدا پئے۔ ٹھیک ہے سر، ایویں ہووے پئے۔ نام کیویں لڳے تاں او کمنٹ دے وچ لازمی ساکوں ݙسیسو۔ تے اساں ہݨ گھر دی طرف روانہ تھئے ویندوں تے اساں رستے دے وچ فروٹ گھنن گھر واسطے۔ فروٹ والی ریڑھی تے اسیں بریک ماری۔ پلیٹ انہیں لا کے نہیں ݙتی، انہیں آکھے تہاکوں مستری لا ݙیسی، یعنی کہ جیڑھا موٹر سائیکل دے کم کرݨا، انہیں کنے کیونکہ قابلے وغیرہ کائنی ہوندے نا۔ 5 روپے پا، ادھا کلو ݙیو۔ آلو بخارے کیویں لکھو سی؟ آلو بخارے۔ پتہ سلگ جانا کل لگے نہیں ہونا۔ ادھا کلو ݙیو، رعایت کرو۔ چلو جی۔ گھر پہنچ ڳیوں جناب، تے اے میرے ہمسائے دے مکان بݨدے پن، میرے گھر دے بالکل سامݨے والا مکان بݨدا پئے۔ ایرے لڳݨ والے نے تے روڑا پیا پئے۔ شام the view ݙیکھو سی سارے محلے دا۔ الحمدللہ مغرب دی نماز پڑھ تے ٻاہر آ ڳیوں۔ اور میݙی پرسنل ریکویسٹ ہے تہاݙے کنوں، نماز پڑھی کرو، کیونکہ نماز دے بغیر کامیابی کینی۔ اللہ پاک آہدے، توں میݙے واسطے ٹائم کڈھ تے آ، تیݙی زندگی دے وچوں مشکل وقت میں کڈھ ݙیساں۔ ݙیکھو، میں اپݨے بیٹے کوں وی نال گھدی ڳیاں۔ تے اتھیں ویڈیو دا اینڈ کریندے پیوں، اور امید کروں ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ فی الحال ݙیسو اجازت، اللہ حافظ۔